بسم اللہ الرحمن الرحیم۔ میں ایوب تے تساں ݙیہدے پئے ہو باخبر پاکستان۔ میݙے نال موجود ہن عصمت اللہ، مدثر دے والد تے مزمل دے والد، جیڑھا کل ہک واقعہ پیش تھیا۔ تے میں انہاں کول پچھساں کہ بھئی اے واقعہ کیویں پیش تھیا۔ تے تساں میکوں اے ݙسیسو کہ اے جیڑھی اپلیکیشن ہے، تساں اپݨے ٻچاں دے خلاف ݙتی تھاݨہ دے وچ، جی ہاں۔ ڈی ایس پی سر کوں۔ جی، جی۔ تے ولا تساں اتھاں آئے ہاوے تھاݨے دے وچ۔ جی ہاں۔ تے ایس ایچ او سر کوں ملے وے، انہاں کوں نال گھن ڳئے وے۔ جی ہاں، منت کیتی، نال گھن ڳئے۔ تساں جیڑھی کارروائی تھئی، او کیویں، اے واقعہ کیویں تھیا تہاݙے نال؟ او واقعہ ایویں تھیا، جس ٹائم اے ڳئن، انہاں مزمل تے ٻئے چھوہر کوں نپے، ٻوہا کھول کے ولا ٻاہر نکلن، ٻاہر نکلن تے انہاں میرے خیال کہیں اوکوں چاٹ ماری ہے چھوہر کوں۔ تو جذباتی تھی کے فوجی انہاں کوں لڳ ڳئے۔ بعد وچ ایس ایچ او صاحب آکھیا، تساں وچ ٻہو، تو کوئی کو نہیں کھاندا، تہاݙا گھر دا فیصلہ ہی تھی ویسی، پیو وی راضی تھی ویسی۔ کیونکہ میں ایس ایچ او دے پیراں تے پٹکا چا سٹے۔ میں آکھیا، میری عزت خراب تھیندی ہے، نہیں راہندے غلط کماں توں، میں کن تے ونڄاں؟ تیݙے ٻچڑے کیڑھے غلط کم کریندے ہن؟ غلط کم ایہ کہ گندے بنداں کوں اپݨے کول ٻلہیندن۔ جرائم پیشہ لوکاں کوں ٻلہیندا ہئی، میں آکھیا، انہاں کوں نہ ٻلہا، خدا کوں من، منشیات فروشاں کوں نہ ٻلہا، کے کریندے؟ توں عزت دار آدمی ہے، نہ کر۔ تساں کیڑھے کیڑھے پتر توں تے اپلیکیشن ݙتی ہے؟ میں مزمل تے مدثر تے ݙتی ہے۔ اچھا۔ جی، جی۔ تے ٻئے جیڑھے نال ٻیٹھے ہن، اے وی وت جذباتی تھی ڳئے ہن؟ او جیڑھا ہک پتر ہے میݙا، او جذباتی تھی ڳئے جو بھئی بھرا میݙے کوں جو ٻلہیندن تے کٹیندن، یا مہمان بھائی میݙے کیوں چاٹ ماری نے، جذباتی تھی کے او صاحب کوں لڳ ڳئے۔ تہاݙا اصل رولا کی ہے؟ رولا ایہو جنہاں گندے بنداں کوں نہ ٻلہا۔ اچھا۔ انہاں کوں میں تاں اے سݨیا کوئی شادی دا مسئلہ تساں نہیں، نہیں، کوئی شادی دا کوئی نہیں، میݙا ریٹ اگر میں کراں تاں میں خود، میں خود ملازم ہاں۔ ہاں۔ شادی دا کوئی مسئلہ کوئی نہیں، انہاں کوں صرف ہدایت دے راہ تے بھئی تیݙی یونیفارم ہے، غلط کم نہ کر، خود انہاں لوکاں کوں نہ ٻلہا، انہاں کوں نہ ٻلہا۔ وت جیلے پولیس ڳئی ہے، تساں موقع تے کھڑے ہو؟ میں نال وداں۔ وت کے تھیا؟ وت ہتھو پائی تھی ڳئی ہے، صاحب کوں ڈھا ݙتے، اوندے بعد جیڑھے اے چا کے کھچیاں نہیں تھئیں اوکوں تھاݨے دے وچ۔ اچھا۔ تساں ہݨ کیا آکھݨا چاہندے وے؟ میں تاں اللہ ہدایت کرے نے۔ اچھا۔ ٻہوں وݙی اللہ انہاں کوں ہدایت دے راہ تے لاوے۔ نکے نکے ٻال انہیں ہݨ غرق تھیندن، میں پیراں تے ہتھ ہݨ ہی رکھے۔ میں کہیا سر جی انہاں دا گناہ معاف کر ݙو۔ اے تھی جو ٻالاں توں نہیں پیدے تھئے۔ شادی شدہ ہی سارے ہن۔ اے نہیں جو کوئی غیر شادی شدہ ہن یا میݙے تے کوئی پولیس دا دباؤ ہے یا کوئی ٻئی ڳالھ۔ یا اللہ مان ݙے، میݙا وݙا فوجی پتر بالکل نہایت شریف آدمی، نہایت شریف ہے، لیکن پتہ نہیں فوجی دماغ اس، کے چکر اس، جو نافرمانی کر کھڑے صاحب دی تے میݙی۔ صاحب دی نافرمانی کیتی تے میݙی کیتی اس، نہ قانون دی۔ اچھا، اے ایس ایچ او سے پولیس تہاݙے گھر وڑی؟ کل جیڑھے ٹائم تفتیش واسطے ڳئے ہن تاں زنانہ لیڈی سی نال ہئی، سارے نال ہن۔ انہاں سارا کجھ کیتے۔ میں آکھیا بیوہ دا گھر ہے، اے میݙی بیوی دا کمرہ ہے، ایندے سامݨے انہاں آکھنے ایکوں چھوڑو، بند کرو۔ اے ایں کمرے چ نہ وڑو جو اے بیوہ دا کمرہ، شہید دی بیوی ہے۔ او پروں میݙی بیوی دا ہئی۔ اے لیڈی سی نال ہئی، اے ٻاہر لڳے ہن، اساں ولا واپس آ ڳئے۔ میں کول پچھنے بھئی کوئی شے چاہی، کوئی غلط ڳالھ، کئی شے برآمد؟ میں کہ نہیں صاحب، کئی شے نہیں تھئی۔ اے جیڑھا واقعہ پیش تھیا پولیس نال، ٻاہر تھیا؟ ٻاہر، ٻاہر۔ بیٹھک تے؟ روڈ دے اُتے۔ اچھا، روڈ۔ بیٹھک تے نہیں، روڈ تے، بس انوں بیٹھک ہے تے انوں روڈ ہے، نہر دا کنارہ ہے۔ پروں روڈ ہے وت۔ تساں ہݨ کیا آہدے وے، تہاݙے تے پولیس دی، تیݙے پتراں دی صلح تھی ونڄے، کتھی ہے؟ میں آہدا بس ہݨ انہاں دے ٻالاں توں میں ݙیہداں، نکا نکا توں، جو چھوٹے، اوہی تاں ٹوکرا میݙے سر تے آسی، انہاں دی نوکری کئی شے لڳی ڳئی۔ خدا ہدایت کرے نے۔ تے میں آہدا پیو ماء دے نافرمان نہ تھیون تے اپݨے یونیفارم دے نافرمان نہ تھیون۔ اچھا، تساں اپݨا ہک موقف ݙیو پولیس کوں، کیونکہ اتھے وی افسر ٻیٹھن پولیس دے۔ جی، جی۔ انہاں کوں ہک بیان ݙیو چا کہ بھئی ساݙے درمیان اس قسم دی ڳالھ تھئی ہے تے ہݨ اساں اے ڳالھ آکھݨا چاہندے ہیں۔ بالکل، میں تے ڈی پی او صاحب کوں، ہر کہیں کوں، میں تاں گناہ دی معافی ݙیونے، خدا انہاں کوں معاف کرے۔ میں معاف کرینداں، آئندہ نہ کرن، اپݨی اولاد توں ݙیکھن، اپݨے معاشرے توں ݙیکھن، اپݨی عزت توں ݙیکھن، اپݨے ایمان توں ݙیکھن۔ میݙا مقصد ہے کہ میݙی اولاد اچھی بݨے۔ میں برائی توں رکیندا، نماز توں نہ رکیندا، قرآن توں نہ رکیندا۔ میݙا بھرا ہے چٹی ݙاڑھی سیندی۔ ہݨ میکوں ایندا افسوس ہے جو میں کہ اے میݙا پتر ہے، اے میݙا پتر ہے۔ میݙے سارے پتر ہن۔ جتنے ادارے ہن، فوج دے ہن، پولیس دے ہن، میݙے ٻال ہن۔ کیوں میݙے ٻال جو یونیفارم پہندن تاں میݙے ٻال ہن، میݙی حفاظت واسطے ہن۔ اللہ انہاں کوں ہدایت کرے تے ہدایت دے راہ تے ونڄن۔ ٻہوں شکریہ۔ میں ہݨ انہاں کوں معاف کیتا ہے، خدا انہاں کوں معاف کر ݙے۔